बातिल को मिटाया ए इमाम अहमद रजा, दीन का डंका बजाया ए इमाम अहमद रजा। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन। अम्मा बअद फअऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह। व अला आलिका व अस्हाबिका या हबीबल्लाह। व अला आलिका व अस्हाबिका या हबीबल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या नबियल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या नबियल्लाह। व अला आलिका व अस्हाबिका या नूरल्लाह। व अला आलिका व अस्हाबिका या नूरल्लाह। وبعد أعزائي الحضور، أعزائي مشاهدي قناة مدني، فأهلا ومرحبا بكم في سلسلتنا التي نتحدث فيها عن سيرة الإمام المجدد الإمام أحمد رضا خان رحمه الله تعالى ورضي الله عنه. يقول الحبيب المصطفى صلى الله عليه وسلم: من صلى علي صلاة رد الله علي روحي فرددت عليه السلام. وقال أيضا صلوات الله وسلامه عليه: من صلى علي صلاة صلى الله عليه بها 10. صلوا على الحبيب صلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. أحبتي في الله، كنا نتحدث وما زلنا عن إمامنا المجدد الإمام الشيخ أحمد رضا خان رحمه الله تعالى، هذا الإمام العظيم الذي كان مجدد قارة الهند، أحد العلماء الكبار وأئمة أهل السنة والجماعة. وكنا وما زلنا نتحدث عن عقيدته التي هي لا تنفك عن عقيدة أهل السنة والجماعة، وإنما غال من غال وجار من جار وطعن من طعن من الحساد في عقيدة هذا الإمام الكبير الذي كان هو واحدا من أئمة أهل السنة والجماعة، إلا أن قلوب الحاسدين لا تخلو من الحقد، فلا تترك أحدا بخير. وكما يقال في المثل العربي: الشجرة لا ترمى إلا إذا كانت مثمرة. الشجرة لا ترمى بالحجارة إلا إذا كانت مثمرة. الناس لا يرمون الحجارة للشجرة التي هي ليس فيها ثمار، ليس منها فائدة، إنما يرمون الشجرة المثمرة. وهذا حال الصالحين والأنبياء حينما كانوا يبتلون. ما زلنا في حديثنا عن عقيدته، فتكلمنا عن التوسل، وما زال حديثنا عن التوسل لأن هذا باب وسيع، إذ أن البعض أشكل عليه: هل التوسل فقط في حياة النبي عليه الصلاة والسلام جائز، أما في مماته ليس بجائز؟ وقلنا أن هذا الكلام ليس هنالك فرق بين التوسل بالنبي عليه الصلاة والسلام في حياته أو في مماته. لماذا؟ نحن نتوسل إلى الله سبحانه وتعالى بالنبي عليه الصلاة والسلام. بماذا نتوسل؟ نتوسل بذات النبي عليه الصلاة والسلام، بمكانة النبي عليه الصلاة والسلام عند الله سبحانه وتعالى، أليس كذلك؟ طيب، عندما نتوسل إلى الله سبحانه وتعالى بنبيه صلى الله عليه وسلم بمكانته عنده، هل هذه المكانة تختلف إذا توفي النبي عليه الصلاة والسلام؟ إذا انتقل إلى الرفيق الأعلى تنقص مكانته عند الله والعياذ بالله؟ حاشا، حاشا لرسول الله صلى الله عليه وسلم أن تنقص مكانته عند الله سبحانه وتعالى، بل إنه يكون أقرب من ربه سبحانه وتعالى، ومقامه أعلى، أبدله من الدار الفانية بدار خالدة صلى الله عليه وسلم. إذن فنحن نتوسل إلى الله سبحانه وتعالى بالنبي عليه الصلاة والسلام بمكانة النبي عليه الصلاة والسلام، بذاته التي هي أطهر الذوات، وروحه التي هي أجمل الأرواح من بين أرواح بني آدم، التي قدسها وطهرها ربنا سبحانه وتعالى وزكاها وشرح صدره صلى الله عليه وسلم ورفع ذكره. كل هذا لمكانة النبي عليه الصلاة والسلام عند الله، فما توسلنا بالنبي عليه الصلاة والسلام إلا لمكانته عند ربنا سبحانه وتعالى، وأنه سيد الخلق عليه الصلاة والسلام. إن التوسل به في حياته وبعد موته وفي حضرته وفي مغيبه لا فرق فيه أبدا. وقال: ولا يخفاك أنه قد ثبت التوسل به صلى الله عليه وسلم في حياته، وثبت التوسل بغيره كما قلنا بعد موته بإجماع الصحابة إجماعا سكوتيا. ما هو الإجماع السكوتي؟ قد يسأل البعض: ما هو الإجماع السكوتي؟ الإجماع السكوتي
هو أن يحدث فعل من الأفعال أمام جمع من العلماء أو جمع الصحابة أو جمع التابعين، فيرون هذا الفعل فلا يتكلمون بشيء لا إقرارا ولا نفيا. والسكوت كما يقال عند العرب قاعدة: السكوت علامة الرضا، السكوت علامة الرضا. فإذا حدث فعل وسكت الصحابة لم يتكلموا بشيء فهذا دليل على أنه جائز، على أنهم أقروا هذا الفعل لم ينكروه، لأنه لو كان منكرا لأنكروه وما سكتوا. الصحابة عدول، وإذا رأوا منكرا ينكروه، هم أهل الأمر بالمعروف والنهي عن المنكر. فهم عندما رأوا فعل سيدنا عمر أنه توسل بسيدنا العباس لم ينكروا عليه، والحديث في صحيح البخاري قلنا في ذلك، وثبت ذلك إجماعا سكوتيا عن الصحابة، كلهم أجمعوا على هذا الفعل، لم يتكلموا ولم ينكروا على سيدنا عمر هذا الفعل. ثم قال رحمه الله تعالى: وإن التوسل إلى الله سبحانه وتعالى بأهل الفضل والعلم. الآن انتقلنا من النبي عليه الصلاة والسلام ومن الصحابة إلى أهل الفضل والعلم. أنا أتوسل إلى الله سبحانه وتعالى بأحد الأولياء الصالحين أو أحد العلماء الفاضلين الذين أظن عند الله وأحسبهم أنهم صالحين. وإن التوسل إلى الله بأهل الفضل والعلم هو في الحقيقة توسل بأعمالهم الصالحة، توسل بأعمالهم الصالحة ومزاياهم الفاضلة، إذ لا يكون أصلا فاضلا ولا عالما إلا بعمله وعلمه. يعني عندما نتوسل بالإمام البخاري على سبيل المثال، لماذا؟ لأنه رجل عالم، فالعلم هو الذي جعل له هذه المزية. وعندما نتوسل بالإمام الحسن البصري بسبب تقواه وصلاحه الذي نعرفه ووصلنا، فعلمه وصلاحه وتقواه جعلتنا نتوسل به. فوسيلتنا هو لكن ليس ذاته، وإنما كون العمل الصالح الذي كان يعمله هو الذي جعله مميزا بهذا. يقول: فإذا قال قائل: اللهم إني أتوسل إليك بالعالم الفلاني، مثلا العالم الفلاني لكذا، فهو باعتبار ما قام به من العلم، ليس لأنه اسمه فلان أو فلان، ليس لأنه اسمه مثلا عبد الله أو محمد أو أحمد، ليس لاسمه، وإنما لعلمه لكونه عالما. صلوا على الحبيب صلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه वसल्लम। हमारा जो मौजू चल रहा है तवस्सुल यानी वसीले के मुतालिक, तो हमें बहुत प्यारी बातें पता चली कि इस पर सहाबा इकराम का इजमा भी है। जैसा कि सीरत इमाम अहमद रज़ा के मौजू पर हम सिलसिले में बैठे हुए हैं, तो अकीदा इमाम अहमद रज़ा खान अलैहि रहमत रहमान की बातें चल रही हैं। तो इमाम अहले सुन्नत रहमतुल्लाह ताला अलैह ने हमें ये तालीम इरशाद फरमाई है कि इस पर इजमा है सहाबा इकराम का इजमा, और उसको कहते हैं इजमा सुकूती। जैसा कि हमें मुबल्लिग दावत इस्लामी ने सिखाया कि इजमा सुकूती क्या होता है कि एक सहाबी ने, मसलन ये हदीस पाक जो हमने पिछले सिलसिलों में सुनी थी, उमर फारूक रदी अल्लाह ताला अन्हु ने बारिश की तलबी के लिए सैयदना अब्बास रदी अल्लाह ताला अन्हु को वसीला बनाकर अल्लाह ताला की बारगाह में दुआ की कि सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम के चचा के सदके अल्लाह ताला हमें जो है वो बारिश अता फरमाए। इस पर बहुत सारे सहाबाए किराम ये मौजूद हैं। इन्होंने जब देखा अपनी आंखों से तो कोई इनकार नहीं किया, कोई इनकार नहीं किया, इस पर कोई मतलब कुछ मामला कुछ कलाम नहीं फरमाया। सब ने खामोशी इख्तियार की कि कलाम सही है, बात सही है, मामला ठीक है, इसलिए कोई शरई खामी न होने की वजह से सब ने सुकूत फरमाया, खामोशी कि काम ठीक हो रहा है। इसको कहते हैं इजमाए सुकूती, कि तमाम सहाबा इकराम जो मौजूद थे उन्होंने देखा और उन्होंने मना नहीं फरमाया कि उमर फारूक आप ये क्या कर रहे हैं कि सैयदना अब्बास रदी अल्लाह तआला को वसीला बना रहे हैं। तो इस पर इजमाए सुकूती भी है कि वसीला तलब करना जायज़ है। तो कद यसअल अहद यानी हज़ा यसबुत मिन हज़ल हदीस अत्तवस्सुल बिस्सहाबी व क़ब्ल मा समिअना ज़ालिकल हदीस अत्तवस्सुल बिन नबी मिन अयन यसबुत अत्तवस्सुल बिल औलिया इलल्लाह तआला। نعم، أولا فعل سيدنا عمر هو نفسه دليل. لماذا ترك سيدنا عمر التوسل بالنبي عليه الصلاة والسلام ولجأ إلى التوسل بالعباس؟ لأنه رأى
أنه يجوز التوسل بغير النبي عليه الصلاة والسلام، بمعنى اجتهد فعرف أن التوسل ليس فقط مقصورا بالنبي عليه الصلاة والسلام، وإنما أيضا بمن نظن صلاحهم أولا، ثانيا بمن لهم نسب بالنبي عليه الصلاة والسلام. فهذا الفعل من سيدنا عمر هو اجتهاد أقره عليه الصحابة. الإمام الشافعي رحمه الله تعالى له كلام جميل، بيتين من الشعر نقل على أنهما منسوبان إليه. ماذا يروى عنه؟ أنه قال: آل النبي ذريعتي، آل النبي ذريعتي وهم إليه وسيلتي، أرجو بهم أعطى غدا بيد اليمنى صحيفتي، أرجو بهم أعطى غدا بيد اليمنى صحيفتي. هو يتوسل بآل بيت النبي عليه الصلاة والسلام عموما. والإمام الشافعي في القرن الثاني، في القرن الثاني الهجري، يعني من الجيل الأول، من الرعيل الأول، من السلف الصالح الأول، الإمام الشافعي رحمه الله تعالى. کروڑوں شافعیوں کے امام سیدنا امام شافعی رضی اللہ تعالیٰ عنہ نے بھی وسیلہ طلب فرمایا ہے. کروڑوں شافعی ان کی اتباع کرتے ہیں اور ہماری سر کے تاج ہیں، اہل سنت والجماعت ہے. یہ دو شعر انہوں نے جو ذکر فرمایا اس کا خلاصہ یہ ہے کہ آل نبی یعنی اہل بیت سادات کرام یہ میرا ذریعہ ہے، یہ میرا ذریعہ ہے، اور میں امید کرتا ہوں اللہ تعالیٰ سے اس بات کی کہ کل بروز قیامت ان کے صدقے مجھے نجات مل جائے گی. یہ لوگ میرے لیے وسیلہ ہیں، اہل بیت عظام یہ میرے لیے وسیلہ ہیں، اور اللہ تعالیٰ کی ذات سے امید ہے کہ کل بروز قیامت ان سادات کرام کے صدقے مجھے اپنا نامہ اعمال سیدھے ہاتھ میں ملے گا. سبحان اللہ، ماشاء اللہ. یعنی کروڑوں شافیوں کے امام بھی جو ہے نا وسیلہ طلب کر رہے ہیں. سبحان اللہ. الحمدللہ اس سلسلے سے ہمارے عقیدے مضبوط ہوں گے انشاءاللہ. اور آپ بھی سوال کر سکتے ہیں، کوئی سوال آپ کے ذہن میں آ رہا ہو تو آپ بالکل سوال کر سکتے ہیں. صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم. نام سے سوال. نعم. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ. سوال اثنين. تفضل. بعض سوال اعلیٰ حضرت بریلوی رضی اللہ تعالیٰ عنہ فی عقیدہ اہل سنت جماعت صحیح ولا غلط؟ یعنی ای نفر خبر على الجديد، جديد ولا مستعمل؟ يعني انا فكر جديد ولا مستعمل، يعني ما في معلوم، ما في مشكلة، قديم ولا جديد. بعد ثاني سؤال في يوم الجمعة صلاة السلام مصطفى جاني رحمة الله والسلام، يعني انا سوي يعني كلام ثاني نفر خبر هذا شرك بدعة، يعني صحیح ولا غلط؟ ہمارے اسلامی بھائی نے جو ہے نا وہ جو سوال پوچھا ہے اس کا خلاصہ یہ ہے کہ بعض لوگ جو ہے نا وہ اعتراض کرتے ہیں کہ یہ جو اعلیٰ حضرت کا جو عقیدہ ہے، یہ اعلیٰ حضرت کا مطلب مسلک ہے، مسلک اعلیٰ حضرت، یہ نیا ہے، کوئی اس کی اصل نہیں ہے پرانے زمانے میں. تو یہ پوچھنا چاہتا ہوں کہ یہ کوئی نیا ہے یا پرانا ہے، کیا ہے؟ مجھے اس کی وضاحت برائے کرم ارشاد فرما دیجیے. اور دوسرا سوال یہ تھا کہ یہ جو ہم جمعے کی نماز کے بعد اور محفل کے اختتام پر عموماً ہم کھڑے ہو کر جو ہے نا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، تو یہ جو ہم کھڑے ہو کر پڑھتے ہیں تو کیا یہ جائز ہے یا ناجائز؟ بعض لوگ اس کو شرک کا نام دیتے ہیں، بعض لوگ بدعت کا نام دیتے ہیں، تو اس کے بارے میں وضاحت فرما دیجیے. اخ سألنا سؤالين. السؤال الأول يعني مسلك أعلى حضرة، مسلك الإمام أحمد رضا خان، هذا قديم أو جديد؟ بعض الناس يقولون هذا مسلك جديد، يعني هذا مذهب جديد، طريقة جديدة، ليس يعني هناك دليل الذي يعني يثبت هذا المذهب كان قديما. فأيضا سؤال ثاني، يعني عندنا في الهند والباكستان وكثير من الدول الأوروبية بعد صلاة الجمعة يقومون قائما يصلون ويسلمون على رسول الله صلى الله عليه وسلم قائمين، مثلا كما تعرفون مصطفى جان رحمة لاکھوں سلام. فهذا يجوز أو لا؟ بعض الناس يسمونه شرك وبعض الناس يسمونه بدعة، فمن فضلك يعني أخبرنا عن هذا. أولا بالنسبة للسؤال الأول عن عقيدة الإمام أحمد رضا خان أنه جاء بشيء جديد. نعم.
هذا الكلام ليس عليه دليل. لماذا؟ لأن المتقصي بعقيدة الإمام أحمد الرضا يجد أنه ما أخذ إلا من كتب السلف الصالح، اشتهر منهم ما اشتهر وغيب من غيب، لكن أخذ من عقيدة أهل السنة والجماعة، لم يأخذ من الفرق المنحرفة، لا من الخوارج ولا من غيرهم ولا من المعتزلة، أبدا أبدا، بالعكس ويخالفهم. حتى أهم شيء الفرقة التي مشهورة كانت في زمانه كان يرد عليهم بكل أنواعها. طيب نعود للحديث. هل هناك اختلاف بين عقيدته وعقيدة أهل السنة؟ هذا هو مناط حديثنا. نحن نتحدث عن عقيدته. لماذا؟ في كل مسألة نطرحها يجوز التوسل، هذه في العقيدة. طيب، ولو أن العلماء جعلوها في باب الفقه، في مسائل الفقه، لم يجعلوها في مسائل العقيدة، لكن بعضهم يعتبرها من العقيدة. أخي كما تريد عقيدة، هي من العقيدة. العلماء ذكرنا من السلف الصالح من يقول، وذكرنا أسماء كتب كثيرة لمن قال بهذا الكلام بالتوسل. من قلنا الإمام النسائي ذكر، والإمام البيهقي، والإمام الترمذي، والطبراني، والحاكم، والمنذري، والهيثمي، والنووي، الإمام النووي في الأذكار، وابن الجوزي أيضا في باب صلاة الضر والحاجة، وابن المنفلح أو المفلح عفوا، وابن المفلح الحنبلي، والإمام العيني صاحب عمدة القاري شرح صحيح البخاري، وأيضا الإمام الألوسي. وهناك من ألف قلنا أيضا كتب مخصوصة لهذه المسألة. فإذا هو ما خالف، جاء بأقوال من أقوال السلف، هو متبع لعقيدة السلف وعقيدة أهل السنة والجماعة حصريا لكي نميز، لم يفرق بينها. فإذا ليس هناك خلاف. الذي يدعي أنه خالف عقيدة أهل السنة والجماعة عليه أن يأتينا بدليل، فليقل لنا إنه فعل كذا وكذا، ثم بعد ذلك نناقشه. أما أن يدعي دون دليل فهذا كلام باطل. हाँ, बात तो ठीक है कि मतलब अगर कोई एतराज कर रहा है तो उस पर दलील भी तो लानी चाहिए कि आला हजरत रदी अल्लाह तआला अन्हु, आला हजरत अलैहि रहमत रब्बिल इज्जत का जो मसलक कहा जा रहा है कि कदीम नहीं था, ये कोई जदीद है, तो उस पर कोई दलील लानी चाहिए। आला हजरत रहमतुल्लाह तआला अलैह ने जो भी अकायद साबित किए हैं, अपनी कुतुब में लिखे हैं, वो सलफ सालेह से नकल करके लिखे हैं। अभी जैसा कि आपने जो है वो तवस्सुल का हमारा मौजू चल रहा है, और तवस्सुल में आला हजरत रहमतुल्लाह तआला ने कितने जलीलुल क़दर उलमाए किराम के हवाला जात नकल फरमाए हैं। तो मोतरिद को चाहिए कि जो सवाल करे वो दलील के साथ पेश करे। जब उसके पास कोई दलील नहीं है तो गोया कि वो इस एतराज में झूठा होता है। और वैसे भी कहा जाता है कि अल मुअतरिज़ु कल आमा, मुअतरिज़ जो होता है वो अंधे की तरह होता है। और जैसा कि आप ने सुना कि आला हज़रत रहमतुल्लाह अलैह के मुताल्लिक कहा जा रहा है कि उनका मजहब कदीम नहीं है, जदीद है। ये मसलक बरेलवी जदीद है, नया है, इसमें कोई मतलब पुराना नहीं है इसमें सिलसिला। तो आप ये फरमाइए कि आला हज़रत रहमतुल्लाह तआला ने खारिजियों का रद्द नहीं किया रद्द, मुअतज़िला का रद्द किया। तो ये आला हज़रत रहमतुल्लाह तआला का जो मसलक है वो कदीम ही है, सलफ सालेह से साबित है। सहाबा इकराम के जो अकीदे हैं, हमारे आइम्मा मुज्तहिदीन के जो अकीदे हैं, वही जो है ना वो आला हज़रत के अकीदे हैं। هذا بالنسبة للسؤال الأول. أما السؤال الثاني عن الصلاة على النبي عليه الصلاة والسلام موقفا، أريد أن أسأل سؤال: هل الصلاة على النبي صلى الله عليه وسلم من الأذكار أم ليست من الأذكار؟ सवाल इनकी तरफ से फरमा रहे हैं कि जो सवाल किया हमारे इस्लामी भाई ने कि खड़े होकर सलात व सलाम पढ़ना जायज़ है या नाजायज़ है। तो मैं आपको इस सवाल पर सवाल करता हूँ, आप मुझे जवाब दीजिए कि सलात व सलाम पढ़ना हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम पर कि ये अज़कार में से है या नहीं, जिक्र करने में से है या नहीं है? ये जिक्र में से है। अला युअद्दु अस्सलातु अला नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मिनल अज़कार? طيب الله جل في علاه في القرآن الكريم حينما وصف المؤمنين ماذا قال؟ الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم. هذا دليل يكفي. اذكروا الله في كل الأحوال. هذا يعني بمعنى أنه لا يوجد كيفية معينة فقط شكل معين، لا، وإنما الذكر يكون قائما وقاعدا وحتى على جنبك وحتى أنت قبل النوم، في كل وقت تذكر الله سبحانه وتعالى. وذكر الله لا ينقطع عن المسلم أبدا حتى في الجنابة. لماذا؟
لأن ذكر الله لا يتصور أن الإنسان ينقطع عن ذكر الله سبحانه وتعالى. كل العبادات تنقطع. الصلاة لا يجوز في الحيض أو الجنابة. الصيام ليس فيه مسألة، لأن هذا ليست عبادة، عبارة عن انقطاع عن العمل. لكن أي فعل من أفعال العبادة، الصلاة عندك ماذا؟ مس القرآن، قراءة القرآن تحرم، لا يجوز. لكن ذكر الله سبحانه وتعالى في كل الأحوال يجوز، حتى للجنوب. هذه مسألة عامة. فإذا كان الصلاة على النبي عليه الصلاة والسلام من الأذكار، فإذا ليس هناك مقيد واقفا جالسا متكئا، ليس هناक قيد ولا يجوز الإنكار. जब आपने ये कह दिया कि ये जिक्र में से है, तो आइए मैं कुरान पाक से आपको एक आयत के मुतालिक अर्ज करता हूँ कि मोमिनीन की सिफत जो अल्लाह ताला ने इरशाद फरमाई कुरान पाक में, वो ये है कि वो मोमिनीन हैं जो जिक्र करते हैं अल्लाह ताला का। यज़कुरून अल्लाह, खड़े खड़े, बैठे बैठे और करवटों में। तो कुरान पाक में जिक्र आया है कि अल्लाह का जिक्र जो है ना खड़े भी करते हैं मोमिनीन, बैठकर भी करते हैं। और आपने खुद कहा कि सलातो सलाम जो है ना ये जिक्र में से शामिल है। तो जब जिक्र में से शामिल है तो हमें कुरान पाक से साबित हो गया कि खड़े होकर भी पढ़ना जायज़ है। बल्कि ये तो मोमिनीन की सिफत है कि खड़े होकर भी जिक्र करते हैं, बैठकर भी जिक्र करते हैं, करवटों में भी जिक्र करते हैं। बल्कि बहुत ही प्यारी बात इरशाद फरमाई कि बहुत से अज़कार, बहुत सी इबादतें ऐसी हैं कि जो औरत मखसूस वक्त में जो है ना वो नहीं कर सकती। इसी तरह मर्द जो है वो जब गुस्ले जनाबत की हालत में होता है वो नहीं कर सकता। लेकिन सलातो सलाम अल्लाह का जिक्र ऐसा है कि वो इस हालत में भी कर सकता है। सल्लु अलल हबीब सल्लल्लाहु अलैहि मुहम्मद व अला आलिहि व सहबिहि व बारक वसल्लम। हुनाक सय्यदी अहद युरीद अन यसअल सवाल। तफضل। नाम। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। व अलैकुम अस्सलाम व रहमतुल्लाह। मेरा सवाल ये है कि लफ्ज़ बरेलवी ये या मजहब बरेलवी कहेंगे इसे या मसला कहेंगे, और दूसरा इसके अकायद हैं क्या? सहाबा इकराम को अगर बरेलवी कह सकते हैं कि उनके अकायद हमारे अकायद सेम हैं? माशाअल्लाह। سؤاله يعني جيد جدا، يعني لازم عليك أن تفصل وتشرح. يعني هناك يطرح بين الناس هذا السؤال: هل مذهب البريلوية، يعني لفظ البريلوي ما هي يعني لفظ البريلوي؟ هذا مسلك كما هو سأل قديم أو جديد؟ هل نستطيع أن نقول نسمي الصحابة البريلوي، يعني الصحابة كانوا بريلوي أو لا؟ يعني هذا نظن هذا جديد قديم، ماذا يعني من فضلك يعني أخبرونا. طيب سأقول لك بمنهج علمي، ونقل ذلك عن حفيد الإمام أحمد رضا خان. قول البريلوية أو مذهب البريلوية هذا كلام بدعة في الدين، وهي بدعة سيئة. ليس عندنا شيء اسمه مذهب البريلوية أو فرقة البريلوية، هذا كلام خطأ. لأن ليس هنالك للبريلوية مذهب. ومن هم البريلوية؟ هذه التسمية قام بها حساد ومن أرادوا الطعن بالإمام أحمد رضا خان. قلنا أن الإمام أحمد رضا خان كان اسمه أحمد رضا خان البريلوي. لماذا سمي بريلوي؟ نسبة إلى المدينة التي ولد فيها. هو ولد في مدينة بريلي، وهو ليس الوحيد الذي سمي بهذه التسمية. الإمام بخاري لماذا سمي بخاري؟ لأنه ولد في بخارى. أيضا الإمام السيوطي لماذا سمي سيوطي؟ الإمام جلال الدين السيوطي ولد في السيوط. إذا نسبة الإمام النووي رحمه الله تعالى نسبة إلى نوى في دمشق أو قرب دمشق، قرية اسمها نوى سمي نسبة، اسمه شرف الدين، آخر اسمه النووي نسبة إلى نوى. فإذا التسمية للإمام أحمد رضا خان بناء على نسبته إلى مدينته. لكن أما ادعاء أن هؤلاء فرقة وجهوا بفرقة فهذا كلام ضال وكلام خاطئ 100%. العقيدة هي عقيدة أهل السنة والجماعة نفسها ذاتها، لم يخالفوا شيئا أبدا فيها، وإنما جاءت نفس الشيء. يعني هم أتباع أهل السنة والجماعة ولم يقولوا عن أنفسهم نحن بريلوية. يعني لا الإمام أحمد رضا خان قال عن نفسه أنا عندي مذهب وعندي طائفة وفرقة اسمها بريلوية ويدعو إليها، ولم يقل أتباعه أنهم هم نحن فرقة بريلوية، وإنما كانوا يقولون دائما أتباعه وتلاميذه وطلابه ومريدوه
نحن من أهل السنة والجماعة بس. أما هذه التسمية فهذا كلام خاطئ. تفضل. نعم ماشاءاللہ بہت اچھا جواب ہمیں ملا اور اس کی وضاحت بھی ہو گئی کہ انہوں نے اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ کے حفید کا کلام بھی نقل فرمایا کہ جو یہ کہتا ہے کہ بریلوی ایک وہ ہے مذہب ہے یا فرقہ ہے، تو یہ تو پہلے میں عرض کروں کہ یہ بدعت سیئہ ہے، یہ بری بدعت ہے جو یہ کہتا ہے کہ بریلوی ایک خاص فرقہ ہے، بریلوی ایک خاص مذہب ہے، ایک ان کا خاص طریقہ ہے، یہ بالکل غلط ہے۔ بلکہ یہ تو میں عرض کروں کہ یہ تو ان لوگوں نے جو ہے نا وہ اہل سنت والجماعت جو اعلیٰ حضرت سے پیار کرتے ہیں، اعلیٰ حضرت سے محبت کرتے ہیں، ان کا نام رکھ دیا بریلوی۔ حالانکہ بریلوی اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ بریلوی کیوں کہلاتا ہے میں آپ کو عرض کرتا ہوں۔ انہوں نے ارشاد فرمایا مبلغ دعوت اسلامی نے کہ اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالی علیہ ہند کے شہر بریلی میں پیدا ہوئے، وہاں کے رہنے والے ہیں، اس وجہ سے وہ بریلوی کہلاتے ہیں۔ جیسے امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ وہ کہاں پیدا ہوئے، کہاں کے رہنے والے تھے؟ بخارا کے تھے، بخاری کہلائے۔ یحییٰ بن شرف الدین نووی کہاں کے تھے؟ نوو کے تھے، اس لیے نووی کہلانے لگے۔ اس طرح یہ نسبتیں ہوتی ہیں، نسبتوں کی وجہ سے اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالی علیہ بریلی کے رہنے والے تو بریلوی کہلانے لگے۔ اصل میں اعلیٰ حضرت سے جو نفرت کرنے والے اور حسد کرنے والے تھے نا، جو تانا زنی کرنے والے تھے، انہوں نے جو ہے نا وہ اہل سنت والجماعت جو اعلیٰ حضرت سے پیار کرتے ہیں، محبت کرتے ہیں، ان کا نام بریلوی رکھ دیا۔ ہم اہل سنت والجماعت سنی ہے، اہل سنت والجماعت سنی ہے، تو بھائی بریلوی یہ کسی اہل سنت والجماعت والوں نے نام نہیں رکھا، بلکہ جو اعلیٰ حضرت سے نفرت کرتے ہیں، محبت نہیں کرتے ہیں، ان کے تانا زنی کرتے ہیں، حسد کرتے ہیں، انہوں نے جو نا اہل سنت والجماعت کا نام رکھ دیا کہ یہ لوگ بریلوی لوگ ہیں۔ امید ہے یہ بات سمجھ آ چکی ہوگی انشاءاللہ۔ أريدك أيضا أن تترجم لهم المثل الذي قلته. لماذا يفعل هذا بالإمام أحمد رضا؟ قلت لك الناس لا يرمون بحجارتهم إلا الأشجار المثمرة. فصل هذه، أنا فصلته۔ انہوں نے دوبارہ ایک بات یاد دلائی جو انہوں نے شروع میں بھی کہا تھا کہ اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالی پر اتنے اعتراضات اور یہ باتیں اور تانا دینا اور ان پر برے الفاظوں سے ان کو یاد کرنا کیوں کیا جاتا ہے؟ اس پر جو ہے نا میں عرب میں بولی جانے والی ایک مثال دوں گا کہ اس درخت پر پتھر مارے جاتے ہیں جس پر جو ہے نا پھل لگا ہوا ہوتا ہے۔ صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ سیدی عندنا احد من الحاضرین هو يريد ان يسأل عن الافتاء، ممکن؟ تفضل لو سمحت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعلیٰ حضرت عظیم البرکات رحمۃ اللہ کو بہت بڑے مفسر محقق مجدد کہتے ہیں، تو میں نے سیرت اعلیٰ حضرت میں پڑھی کہ ان کا 13 سال اور 10 مہینے 4 دن میں انہوں نے فتویٰ لکھنا شروع کیے، انہوں نے ادھر تک بٹھا دیا گئے، اس طرح سے ذہن میں بات۔ تو مجھے یہ بات معلوم نہیں کہ جیسا کہ نماز کے لیے مسلمان ہونا، بالغ ہونا، عاقل ہونا وغیرہ شرط ہے، اور امیر اہل سنت بانی دعوت اسلامی ابو بلال محمد الیاس عطار قادری دامت برکاتہ عالیہ، ان کی بھی کچھ رسالے میں پڑھا۔ مفتیان اکرام ایسی معمولی سے نہیں ہو سکتے ہیں، بہت علم چاہیے، بہت ان کو حدیث کے لیے صرف محدث یاد کر لیں گے تو کافی ہے، مفسر کے لیے، لیکن مفتی فقہ کے لیے بہت ہی علم چاہیے، کئی فن چاہیے۔ تو 13 سال اس کم عمر میں اعلیٰ حضرت عظیم البرکت یہ فتویٰ دینے کا جو یہ شرف حاصل ہوا، کیا یہ اس کا کیا کچھ شرط ہیں، شرائط ہیں تو بتا دیں۔ نعم سيدي، الأخ من الحاضرين سألك سؤال. نعم. أنا قرأت في كتبه وفي كتب أمير أهل السنة إمام أحمد رضا خان أفتى أول مرة عندما كان عمره 13 سنة 10 شهور و4 أيام. نعم. في هذا العمر هل هناك يستطيع أن يحد يعني يفتي؟ وأبوه كان أجلسه على مسند الإفتاء، فهناك شرط للعبادة مثلا عاقل بالغ والمسلم. نعم. للإفتاء هناك هذه الشرائط توجد في الإفتاء أيضا، أو فقط هذا علم هناك شرط يعني للإفتاء؟ بارك الله فيك، لقد أجبت نفسك بنفسك. بالنسبة للأحكام الشرعية من ناحية ترتبها ووجوبها على المسلم، تجب على المسلم العاقل البالغ بس. أما بالنسبة للعلم والفتوى فلا يشترط
البلوغ، لكن يشترط الإسلام ويشترط ماذا؟ العاقل. لا يمكن أن يكون إنسان عالم وهو غير عاقل، أو إنسان عالم في الدين وهو كافر. إذن فقط شرطين: أن يكون مسلما ويكون عاقلا. الشرط الثالث الذي يلفق به أو يرفق به هو العلم، وهذا العلم من يقدره؟ أهل العلم يقدرون إن كان هذا الرجل يستطيع، أو هذا الصبي إن لم يبلغ يستطيع أن يفتي أو لا يستطيع أن يفتي. خلاصة الموضوع: الأمر جائز باتفاق، بل إن الإمام الشافعي رحمه الله تعالى ورضي الله عنه ورد أنه تصدر لأول فتوى في مجلس الإمام مالك رحمه الله تعالى كما يذكر ذلك، وكان عمره 12 سنة. ما شاء الله، سبحان الله، رحمة الله تعالى عليه ورضي الله عن الأئمة جميعا رضي الله عنهم. بهذا يعني أظن أن هذا الجواب كاف ومعلوم. إذن الأمر فيه سعة. माशाअल्लाह, बहुत अच्छा इन्होंने जवाब इरशाद फरमाया कि हमने जो ये बात की, सवाल किया इस्लामी भाई ने कि मुसलमान होना, आकिल होना, बालिग होना, इनमें से दो बात तो समझ आती है कि मुसलमान होना और आकिल होना ये मुफ्ती के लिए तो ज़रूरी है. ज़ाहिर है कोई आलिम हो और मुसलमान ना हो, कैसे उसको मुफ्ती कहा जाएगा? और एक आलिम कैसे हो सकता है जो पागल हो? आकिल होना जो ना, अक्ल की जिद क्या है? आकिल होने की पागल होना है. पागल कोई आलिम नऊज़ुबिल्लाहि मिन ज़ालिक हो नहीं सकता. कहते ये दो शर्त तो मानी जाएगी, लेकिन बालिग होना शर्त ये समझ नहीं आती. हाँ, तीसरी शर्त जो आपने कहा, और इन्होंने शुरू में कहा कि आपके सवाल के अंदर ही जवाब आपने खुद ही इरशाद फरमा दिया कि इल्म होना जो है ना वो शर्त है. इल्म होना जो है ना वो शर्त है. बल्कि मैं आपको अर्ज करूं कि सैयदना इमाम शाफिई रदी अल्लाह तआला अन्हु ने इमाम मालिक रदी अल्लाह तआला अन्हु के की बारगाह में जो इल्म हासिल किया, तो उन्होंने जो सबसे पहला फतवा सादिर फरमाया तो उनकी उम्र थी 12 साल. उनकी उम्र थी 12 साल. तो बालिग होना जो है ना ये शर्त नहीं है मुफ्ती के लिए, इल्म होना शर्त है. अब कैसे पता चलेगा कि वो इस नहज पर पहुंच चुके हैं या नहीं, कि वो फतवा दे सकते हैं या नहीं? ये इन्होंने फरमाया कि अहले इल्म मुकद्दर फरमाएं, अहले इल्म अंदाजा लगाएंगे. तो इनका अंदाजा किन्होंने लगाया? एक अल्लामा ने, जबरदस्त अल्लामा ने, उनका नाम था अल्लामा मौलाना मोहम्मद नकी अली खान अलैहि रहमतुल मन्नान, जो उनके वालिद मोहतरम थे. इन्होंने इनके इल्म का अंदाजा लगाया और इनको मजलिस इफ्ता पर बिठा दिया, और यहाँ तक कि उन्होंने 13 साल 10 महीने और 4 दिन के उम्र में एक फतवा सादिर फरमाया, और मौलाना नकी अली खान अलैहि रहमतुर रहमान ने इसको सही करार दिया. सल्लु अलल हबीब सल्लल्लाहु तआला अला मुहम्मद व अला आलिहि व सहबिहि व बारक व सल्लम. بهذا أحبتي نكون قد وصلنا إلى نهاية حلقتنا لهذا اليوم. نسأل الله تعالى أن يكون قد سدد خطانا في إجاباتنا عن الأسئلة والاستفهامات والإشكالات التي كانت مطروحة حول الإمام أحمد رضا خان. هذا والله تعالى أعلم ورسوله عز وجل، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، وعد علينا بعوائدك الحسنى يا كريم. آمين. أسألك اللهم العفو والعافية والمعافاة الدائمة، نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اغفر لنا الذنوب واستر لنا العيوب وطهر لنا القلوب ونور لنا الوجوه ويسر لنا أمورنا يوم الدين يا رب العالمين. صلي وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إله إلا الله محمد رسول الله. तूने बातिल को मिटाया ए इमाम अहमद रज़ा, दीन का डंका बजाया ए इमाम अहमद रज़ा.